کتابی والا، ما کنت تقول فی حق ہذا الرجل، ایں ہستی دے بارے دنیا وچ کیا آہدا ہاویں، جیڑھی ہستی اڄ تیرے سامݨے آئی کھڑی ہے؟ آکھسی، ہو محمد رسول اللہ، اے محمد مصطفیٰ ہے، احمد مجتبیٰ ہے، اے اللہ دے پیارے رسول ہن، میں انہیں کوں سنڄاݨ ڳیا۔ دعا کر جو قبر دے اندر حضور دی اللہ کریم تیکوں سنڄاݨ عطا کرے۔ اتھائیں جو حاجی صاحب جو نماز پڑھدا، اذان ݙیندا، آہدا میں ظہر دی نماز پڑھدا، اوں مسجد اچ جتھاں میں ٻیٹھا ہونداں، اپݨے بیٹے ملک محمد سلیم کنوں، ظہر دی نماز the time اتھائیں تھی ویندے، میں نماز اتھائیں پڑھدا۔ عصر تے مغرب دی اذان مکی مدنی مسجد اچ ݙیندا ہئی تھی اپݨی کالونی دے وچ۔ کیا ہی کمال دی ڳالھ ہے۔ معلوم تھیندے کل جو عصر اذان تھئی ہے، معلوم تھیندا آواز اوندی گونجدی ہئی۔ اذان جیڑھے ویلے ݙیوے ہا، پہلے میرے محمد دے درود پڑھدا ہا۔ میرا ایمان ہے، جیڑھے ویلے سوال تھیسی، قبر دے اندر سوال تھیا ہوسی، پہچاݨ ڳیا ہوسی، آکھیا ہوسی، ہو محمد رسول اللہ۔ میرا ایمان ہے، حضور فرمایا ہوسی، اے میرا امتی ہے، اے اللہ دا بندہ ہے، میں ایکوں سنڄاݨ ڳیا، اے میں محمد دے درود پڑھدا ہا۔ منکر نکیر ہٹ ونڄو، اے بے وارثا نہیں، ایندا وارث میں محمد مصطفیٰ آ ڳیا۔ اچی آواز کر دے، سبحان اللہ۔ اور میرا ایمان ہے، قبر اچ وی حضور سنڄاݨ گھنسن۔ کیکوں؟ ہووے ایمان والا۔ ایمان والا کون ہے؟ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین، رواہ البخاری۔ ایمان والا ہووے جیڑھا رشتے داریں توں ودھ کے، اپݨی اولاد توں ودھ کے، اپݨی جان توں ودھ کے، اپݨے مال توں ودھ کے، اور محبت محمد مصطفیٰ نال ہووے، او ایمان والا۔ تے قیامت والی جماعت، حضور فرماندن، جئیں میں محمد دے درود پڑھیے محبت نال، فرمایا، کݙاہیں اللہ کریم اوں درود کوں رد کر سڳدا نہیں۔ فرمایا، قیامت والی دیہاڑ جݙݨ میزان والی جا تے عمل تلدے پئے ہوسن، جیندے عمل گھٹ تھیندے پئے ہوسن، حضور درود والی پرچی اپݨی جیب وچوں کڈھیسن۔ جیڑھا پلہ نیکی والا کم تھیندا پیا ہوسی، اوندا وزن گھٹ تھیندا پیا ہوسی، حضور اوہا درود والی پرچی اکوں نیکی والے پلڑے وچ رکھیسن۔ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام قیامت آلی دیہاڑ اپݨی گناہگار امت دی خاطر اللہ دی بارگاہ وچ دعا منگدے ودے ہوسن۔ میں جیندا کوئی نہ ہووے قیامت آلی دیہاڑ، اوندا میں محمد مصطفیٰ ہاں پیا۔ جدوں دن حشر دے سوال ہون گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، آمنہ دے لال ہون گے۔ ہک پاسے گے، حامی ساݙے آمنہ دے لال ہون گے۔ سبحان اللہ۔ اے تے نہیں آکھیا، کیونکہ یزید جیڑھا ہے، او تاں لعنتی ہے۔ میں ایں واسطے سبحان اللہ دا لفظ آکھیا، اگلا فقرہ تے سݨ اچی آواز کر۔ سبحان اللہ۔ سینے توں لا کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ قربان جاواں، امام الانبیاء دے پیارے غلامو، میرے پاک نبی علیہ الصلوٰۃ والسلام کنوں صحابہ کرام نے عرض کیتا، اے اللہ دے پیارے نبی، قیامت آلی ݙیہاڑ اساں تہاکوں تلاش کروں، کیڑھی جا تے ہوسو؟ نبی پاک نے فرمایا، میں محمد کریم، فرمایا، پل صراط تے ہوساں۔ حضور، اوں جا تے نہ پاؤں تہاکوں، ول کیڑھی جا تے ہوسو؟ فرمایا، میں محمد کریم حوض کوثر تے ہوساں۔ حضور، اوں جا تے نہ ہو، ول کیڑھی جا تے ہوسو؟ فرمایا، میں محمد کریم میزان والی جا تے ہوساں۔ سبحان اللہ۔ میزان والی جا تے میری امت دے نامہ اعمال تلدے پئے ہوسن۔ میں محمد کریم، فرمایا، دعا کھڑا منگدا ہوساں، یا اللہ، میری امت کوں بخش ݙے، میری امت کوں بخش ݙے۔ انہیں لفظ اکتفا کرنا۔